هذا كويتي يابا. احنا اقول لك، احنا لو بطولة الخليج لو كلها خسرانيها ولا مخلين نارو يلعبون بي على ارض ملعبها، والله العظيم لاعبين بملعبها طوبة. يعني زين، والتكت لك انه بعدها بتبيت. زين، وين كانوا يلعبون ذولا؟ هذول العرب وين يلعبون؟ بالكحاشن استات بلدي. عجبتني هاي مال بنت بلدك، بنت بلدك والله. بس شبي هذا الكويتي؟ اعطيني الشاب الكويتي شو مسوي؟ الو. ايه. دودي. انت شنو، تكذبين علينا ولا شنو؟ رايحة عيد ميلاد تقولين انا مريضه؟ للحين ما رديتي من عيد ميلاد، قاعد تكذبين، عشان چذي قاعد تعرفين تقولين انا مريضه. والله ما اقدر اسولف، راسي وجعني. الله انك كذابه يا اخي، انت مو قادر اصدقك. لا يكون ليش كذابة؟ ليش كذابة؟ بدال ما تقولي رئيس المرض بعدك ولا بيك، تقولي هي؟ لان احسك ان انت للحين بالعيد ميلاد وما رديتي البيت ومتاخره ومنخشه بالحمام. فاتحة بس انستغرام، هسه سديته، وضحت لهم اني بالبيت ومسحت وجهي. ومنخشه بالحمام وقاعد تسولفين معاي وتقولي انا ما ادري شنو، وانت وهم برا قاعدين وهذا، ومنخشه انت تسولفين معاي، تسوي روحك. عرفت سوالف. لا لا، ما عندي هاي السوالف. okay، يا الحين video call ليش مامي؟ شو ضحك؟ ترى بدك مشتاق. صيدة، والله انك صيدة، والله انك صيدة. زين.